بسم الله الرحمن الرحيم. محاضرة عن الألكالينز and alkynes. نبتدي بالألكالينز. والألكالينز الألكالينز are hydrocarbons which contain two double bonds. hydrocarbons فيهم اتنين double bonds. في عندي ثلاث أنواع من الألكالينز. أول نوع cumulated dienes. يعني إيه cumulated؟ يعني that contain double bonds which are next to each other. Two double bonds ورا بعض على طول. So they are called cumulated dienes. For example, allene or propadiene. This compound is called allene أو propadiene. طبعا propa لأن في ثلاثة carbon atoms and di معناها اتنين in يعني في عندي اتنين double bond. هناخد الـ Ayback nomenclature بالتفصيل بعد كده. تاني نوع من الـ Alkadienes conjugated dienes. يعني إيه conjugated dienes؟ يعني contain two double bonds separated by one single bond. عندي two double bonds separated by one single bond. For example, 1,3-butadiene. شايفين الـ two double bonds؟ في بينهم only one single bond. تالت نوع من الألكالينز isolated dienes. هنا two double bonds are isolated معناها إن two double bonds are separated by more than one single bond. هنا مكتوب لك CH2 الكل N و N is not equal to zero. يعني إما عندي CH2 one أو CH2 اتنين مجموعتين CH2 and so on. For example, ال 1,4-pentadiene هنا هلاقي two double bonds ما بينهم اتنين single bond are separated أو isolated by two single bond فبقول عليهم isolated dienes. For example, the 1,4-pentadiene. Ayback nomenclature of alkadienes. إيه هي rules بتاعة Ayback nomenclature؟ أول حاجة select the longest continuous chain that contains the two double bonds. هختار أطول chain فيها two double bonds. طبعا الchain تبقى continuous. بعد كده بعمل naming. إزاي؟ بختار اسم الـ Ayback name of the corresponding alkane. بختار اسم الالكين اللي هو الـ corresponding alkane. وبعد كده بشيل الـ ending ANE وأعمل لها replacement by A than the word diene. يعني A D I E N E. يبقى هعمل replacement لل A N E in the Ayback name of the corresponding alkane. يعني الالكين اللي فيه نفس عدد الكربون اتومز. وبعد كده بشيل ال A N E واحط A D I E N E. طبعا the chain is numbered in the direction that gives the double bonds the lowest possible numbers. بعمل numbering في الدايركشن اللي يدي double bonds أقل عدد. أقل رقم يعني. For example, هناخد الـ example ده. أنا عندي هنا two double bonds. هعمل numbering من أنهي اتجاه؟ يا إما من الاتجاه ده يعني دي تبقى carbon 1 أو الاتجاه ده دي تبقى كربون 1. الاثنين هيدوا نفس الـ Ayback name. يبقى دي كربون 1 2 3 4 وبالتالي الـ corresponding alkane هيبقى بيوتان. هشيل الـ ANE واحط A diene فهيبقى عندي بيوتادايين. بعد كده بعمل indication للـ position بتاع الـ double bond, two double bonds. أنا عندي first double bond is at position 1, second double bond is at position 3, so the parent name هيبقى 1,3-butadiene. بعد كده في عندي methyl substituent at carbon 2, فبقول في الأول 2-methyl وبعد كده dash 1,3-butadiene. ناخد example تاني الألكين أو الألكادين ده في عندي اتنين double bond. هرقم من أنهي اتجاه؟ طبعا طالما في عندي terminal double bond يبقى هرقم من اتجاه terminal double bond so as to give the double bonds the lowest possible numbers. يبقى دي carbon number 1, دي number 2, 3, 4, 5, 6, 7 أو 6, 7 الاتنين
نفس الرقم، هيبقوا 7 كربون اتومز. يبقى continuous longest continuous chain فيها 7 كربون اتومز، يبقى the corresponding alkane is heptane. So replace ANE in heptane by A diene. يبقى أنا عندي هبتادين. طيب البوزيشن بتاعت الدبل بوند في الهبتادين عند أرقام كام؟ أنا عندي نمبر 1 في دبل بوند عند بوزيشن 1، في دبل بوند تانية عند بوزيشن 3، فبقول 1,3-هبتادين. بعد كده بشوف السبستيتونز، في عندي عند بوزيشن 2 ميثايل سبستيتونز، وعند بوزيشن 5 في عندي مجموعة إيثايل. طبعا arrange substituents in alphabetical order، فبكتب ethyl الأول وبعد كده methyl. ethyl attached to carbon 5 فبكتب 5-ethyl. methyl group is at position 2 فبكتب 2-methyl. يبقى ال IUPAC name is 5-ethyl-2-methyl-13-heptadiene. Geometrical isomerism، اتكلمنا عن geometrical isomerism قبل كده في الالكينز. انا عندي هنا 2 double bonds، يبقى في اكيد geometrical isomerism around the double bond. نشوف compound زي ده. اول حاجة هشوف الكربون دي، which is more prior، الميثايل ولا الهيدروجين؟ the methyl group is more prior. نشوف الكربون التانية، في عليها هيدروجين and this group اللي هي carbon double bond carbon، يبقى which is more prior، the hydrogen atom or this group، this group is more prior أو is prior to the hydrogen atom. يبقى أنا عندي two prior groups are on opposite sides of the double bond، this double bond، so configuration أو isomerism around this double bond is E. يبقى أنا عندي الدبل بوند الأولى دي E isomer. طب نشوف الدبل بوند التانية، هبص للكربون دي، في عليها هيدروجين وفي عليها المجموعة دي كلها، طبعا المجموعة الكبيرة دي هي ال prior to the hydrogen، وبعد كده الكربون التانية عليها ميثايل وهيدروجين. This methyl is prior to the hydrogen. The two prior groups are on opposite sides of the carbon double bond carbon, so this carbon is also E. So the IUPAC name of this compound is E, E. زي ما اتفقنا قبل كده بحط ال E أو الزد between bracket. أنا عندي 2E معناها إن الكربون أو double bond configuration around this double bond is E. Around the second double bond is also E. فبقول E capital طبعا، كما E capital، وبقفل القوس وبعد كده داش. أنا عندي كام كربون أتوم؟ أنا عندي 6. يبقى عندي هيكسا داين، وبعمل indication للبوزيشنز بتاعت الدبل بوند. في عندي دبل بوند at position 2 and another one at position 4، فبكتب 2,4-hexadiene. ناخد example تاني. هنا في الاكزامبل ده انا عندي في كربوكسيليك جروب، وبعد كده سي دبل بوند سي سنجل بوند سي دبل بوند سي عليها كلورين. دلوقتي الكربوكسيليك جروب ليها برايورتي اعلى من الكلورين واعلى من الدبل بوند، يعني الكربوكسيليك جروب واقعه في اول التيبل اوف برايورتي. طيب مش في الاول خالص، يعني في الاوائل. يبقى الكربوكسيليك جروب ليها برايورتي، يبقى بالتالي ما اقدرش ارقم الكربون دي تبقى هي كربون نمبر 1، لا الكربوكسيليك جروب هي كربون نمبر 1. يبقى لما يجي اكزامبل بالشكل ده، في عندي كربوكسيليك، في عندي دبل بوندز، في عندي كلورين او ميثايل، يبقى الكربوكسيليك تيكس نمبر 1. يبقى هنا we start numbering from this side، كربوكسيليك كربون اوف ذا كربوكسيليك از نمبر 1 2 3 4 5. عندي 5 كربون اتومز. يبقى اسم الكومباوند هقول الاول اسم الكورسبوندينج الكان اللي هو البنتان، وبعد كده هشيل اي ان اي واحط اي داين، فهيبقى عندي بنتا داين. طيب بس انا عندي هنا
الكومباوند فيه كربوكسيليك جروب، يعني ما اصبحش دلوقتي عندي ضاين بس، ده انا عندي اسيد. It is a carboxylic acid. يبقى بشيل الاي الاخيره من كلمه داين وبحط او اي سي. لما يكون عندي كربوكسيليك جروب بشيل الاي الاخيره من الداين وبحط او اي سي، يبقى انا عندي بنتا داينويك اسيد. يبقى البيرنت نيم بنتا داينويك اسيد. البوزيشن بتاع التو دبل بوند عند بوزيشن 2 و 4، فبكتب 2.4 داش بنتا داينويك اسيد. بعد كده في عندي كلورين ات بوزيشن 5، فبكتب في الاول خالص 5 داش كلورو. بعد كده هنشوف الكونفيجريشن اراوند ذا فيرست دبل بوند اند ذا سكند دبل بوند. فيرست دبل بوند هبص للكربون الاولانيه، عندي كربوكسيليك وهيدروجين، كربوكسيليك is prior to hydrogen. عندي على الكربون الثانية hydrogen and C double bond C, so this group is prior to the hydrogen. So the two prior groups lie on one and the same side of the double bond. So configuration around this carbon, around this double bond is Z. نيجي للسكند دبل بوند، نفس الكلام، هبص للكربون الأولانية في هيدروجين وفي C double bond C, so this group is prior to the hydrogen. On the next carbon في عندي كلورين وهيدروجين، كلورين is prior to the hydrogen, so chlorine and this group both groups are prior to the hydrogen atoms. The prior groups lie on one side of the double bond, so configuration around the C double bond C here is Z. So the iopac name is Z, Z. ونقفل القوس 5- كلورو 2-4 بنتا داينويك اسيد. ناخد الاكزامبل ده، هو زي الاكزامبل اللي قبله، كل اللي غيرناه ان احنا خلينا الكلورين هي اللي فوق والهيدروجين تحت، وبالتالي configuration around carbon double bond carbon في الحالة دي هتختلف. يبقى أول carbon double bond carbon زي ما هي زد، تاني double bond هنا ال prior group is this group, this is prior to the hydrogen. هنا على next carbon أنا عندي chlorine is prior to the hydrogen, so chlorine and this group lie on opposite side of the carbon double bond carbon. So configuration around the second double bond is E. يبقى هكتب Z الأول between bracket Z الأول بعد كده comma E، لأن ال E دي عايدة على second double bond، وبعد كده 5-chloro2-4 بنتا داينويك أسيد. هي نفس التسمية بس configuration around the second double bond هتبقى E instead of Z، لأن أنا غيرت اتجاه الكلورين في الكومباوند ده، بقت الكلورين هي اللي فوق والهيدروجين تحت، وبالتالي بقت الكلورين and this group are on opposite sides of the double bond, so configuration around the C double bond C is E. Stability of conjugated dienes. لو انا خدت example زي 1,3 butadiene، 1,3 butadiene is an example of conjugated diene. هبص الاقي ان بيحصل الباي بوند هنا، انا عندي دبل بوند عباره عن one single bond and a باي بوند. الباي الكترونز هنا بيحصل لها ايه؟ بيحصل لها ريزونانس، او بقول ديلوكاليزيشن، بمعنى ان الباي بوند او الباي الكترونز ممكن تتحرك وتيجي هنا تعمل دبل بوند، وبعدين الباي الكترونز تتحرك وتعمل نيجاتيف تشارج على الكربون دي، وبالتالي الكربون دي يبقى عليها نيجاتيف والكربون اللي في الاول خالص هيبقى عليها بوزيتيف. أو العكس، الباي الكترونز اللي هنا يحصل لها ديلوكاليزيشن تيجي هنا تعمل دبل بوند، وبالتالي عشان الكربون هنا ما ينفعش يبقى عليها خمسة بوند هتبتدي تتحرك الباي الكترونز من هنا وتعمل لوكاليزيشن على الكربون دي وتبقى نيجاتيف لوكاليزد از نيجاتيف تشارج، ويبقى الكربون دي هي اللي عليها البوزيتيف تشارج. الاثنين ار ريزونانس كونتريبيوترز تو 1,3 بيوتا داي، أو two are resonating structures of 1,3 butadiene. So 1,3 butadiene is a resonance hybrid of these two structures. يعني هو عبارة عن mixture of these two structures.
these two resonating structures. وبالتالي انا الدبل بوند هنا انا برسم السنجل بوند زي ما هي، الباي بوند برسمها داشت يعني معناها it is a partial، في وقت هتبقى دبل في وقت تاني هتبقى سنجل. السنجل بوند اللي في النص مرسومه complete line، وبعد كده في عندي اوقات بتبقى دبل بوند يعني الباي بوند فيها it is partial برسمها داشت يعني indication ان اوقات بيبقى في دبل بوند في resonance contributors، واوقات بتبقى هي only one single bond زي هنا. نفس الكلام على البوند، هنا single bond مرسومه straight line، الباي بوند في هنا الباي بوند اللي موجوده هنا رسمتها داشت معناها ان هي بتبقى double bond، واوقات بتبقى في الريزونانس contributor a single bond. يبقى الخطوط او البونز اللي هي مرسومه داشت لاينز دي معناها ان هي مره بتبقى دبل ومره بتبقى سنجل، هنا دبل هنا في الريزونانس كونتريبيوتورز سنجل، هنا دي سنجل في الريزونانس كونتريبيوتور دبل، هنا دبل في الريزونانس كونتريبيوتورز ات از سنجل. فعشان كده برسمهم داشت لاينز نوت فول ستريت لاينز. What about the conformations of conjugated dienes? One three butadiene ممكن أرسمه بالشكل ده وممكن أرسمه بالشكل ده. الشكل ده اسمه S cis conformation. يعني عندي two conformations لل one three butadiene. S cis conformation بسميه cisoid أو S trans conformation وبسميه transoid. يا إما برسمه ال 1 3 بيوتادين برسمه في السيس كونفورميشن او السيسويد كونفورميشن او في ترانسويد كونفورميشن. Which is more stable? The trans S trans conformation is more stable than the S cis conformation. Why? نبص كده على S cis conformation. طبعا الكربون دي عليها 2 هيدروجينز دي سي اتش 2 ودي سي اتش 2 عليها 2 هيدروجينز. Post terminal carbons عليهم 2 هيدروجين اتومز. The two hydrogen atoms اللي هي على الكربون دي واللي على الكربون دي are close to each other، فبيحصل نوع من انواع الستيريك سترين، بيحصل نوع من انواع الستيريك سترين. عشان كده السيس كونفورميشن هنا ال 1 3 بيوتادين is less stable عن الترانس كونفورميشن. هنا طبعا ال 2 hydrogens اللي على الكربون هنا وال 2 hydrogens اللي هنا ابعد ما يكونوا عن بعض في الترانس كونفورميشن. So the trans conformation is more stable than the cisoid conformation. نيجي نتكلم عن the preparation of alkadienes. هناخد example برضو ال 1-3 butadiene. ازاي احضر 1-3 butadiene؟ هبتدي ببيوتان 1-4 ديول. ببتدي بالديول اللي فيه نفس عدد الكربون اتومز. انا عندي عايز احضر ده، ده فيه 4 كربون اتومز. ابتدي بالديول اللي فيه 4 كربون اتومز اللي هو بيوتان 1-4 ديول، وبعد كده بسخن معاه فوسفوريك اسيد، بيحصل دي هايدريشن، loss of 2 molecules، loss of 2 molecules of water، OH from this carbon وهيدروجين from this carbon، ويتكون هنا double bond، ال OH from the terminal carbon وهيدروجين from this second carbon، ويتكون هنا double bond ويديني ال 1-3 بيوتادين. هناخد بعد كده reactions of alkadienes. أول reaction electrophilic addition on conjugated dienes. Electrophilic addition example addition of chlorine, bromine أو HBr. لو حصل electrophilic addition at only one of the two double bonds two products are obtained. أول product بقول عليه 1-2 addition product وده جاي من direct addition، والتاني بقول عليه 1-4 addition product أو بقول عليه conjugate addition product. ال 1-2 addition product معناها بعمل addition على position 1 وposition 2 كربون 1 وكربون 2، ال 1-4 addition product معناها ان انا بعمل addition على كربون 1 وكربون 4،
تعال نشوف كده، لو فعلنا كلورين مع 1 3 بيوتادين الناتج هيكون 1 2 اديشن برودكت، حصل اديشن للكلورين على الكربون دبل بوند كربون، في كلورين دخلت هنا وكلورين دخلت على الكربون دي، واداني ال 1 2 اديشن برودكت اللي هو 3 4 دايكلورو 1 بيوتين. تاني برودكت اللي هو ال 1 4 اديشن برودكت، كلورين دخلت على بوزيشن 1، في كلورين الثانية دخلت على بوزيشن 4، وبالتالي بقت السنجل بوند اللي في النص دي هي الدبل بوند، بقت الدبل افتر اديشن دبل بقت سنجل، تو دبل بوندز بقوا سنجل بوندز، والسنجل بوند اصبحت هي دبل بوند. هنشوف الميكانيزم ازاي بيتم الكلام ده. ده بسميه 1 4 اديشن برودكت، او زي ما قلنا كونجكت اديشن برودكت، وده الايوباك نيم 1 4 بتاعته 1 4 دايكلورو 2 بيوتين، 1 4 دايكلورو 2 بيوتين. هناخد الميكانيزم بس على ال addition of HBr. ناخد الأول ال product after addition of HBr to 1 3 بيوتادين، برضو نفس الكلام هيديني 2 types of products 1 2 addition product and 1 4 addition product. هنا حصل اديشن للهيدروجين على CH2 واديشن للبروميد على CH، فاداني 3 برومو 1 بيوتين اللي بقول عليه 1 2 اديشن برودكت. ممكن يحصل اديشن ل HBr على كربون 1 وكربون 4، دخلت هنا على كربون 1 الهيدروجين وعلى كربون 4 البرومين، وبقت السنجل بوند هي الدبل بوند، ده اسمه 1 4 اديشن برودكت او 1 برومو 2 بيوتين. نشوف الميكانيزم. اول حاجه بيحصل اتاك للباي بوند على البروتون، طبعا هنا هيدروجين كاريز بارشال بوزيتيف تشارج، برومين كاريز بارشال نيجاتيف تشارج، يحصل اتاك للباي بوند اتاكس دايما بوزيتيف سبيشيز او بوزيتيف اتوم، يبقى الباي بوند تعمل اتاك على البروتون ويحصل بروتونيشن للكربون. انهي كربون؟ كربون 1، وبالتالي يتكون عندي ايه؟ يتكون هنا على الكربون دي بوزيتيف تشارج، يتكون على الكربون دي بوزيتيف تشارج، يعني الاتاك او البروتونيشن بيحصل in the direction that gives the most stable carbocation. This is a secondary carbocation. لو حصل الاديشن للهيدروجين او للبروتون على الكربون دي كان هيبقى على CH2 بوزيتيف تشارج ودي primary carbocation. This primary carbocation never form. البرايمري كاربوكاتاين will never form because it is least stable carbocation، لكن السكندري كاربوكاتاين هنا هي اللي هتتكون، وبالتالي تيجي البرومايد تعمل اتاك على البوزيتيف تشارج وتدي 3 برومو 1 بيوتين. This is the 1 2 addition product. طبعا زي ما احنا واخدين بالنا هنا ال addition of the proton and bromide على الدبل بوند follows ماركينيكوفز addition، اللي هو بيحصل addition in the direction that gives the most stable carbocation. طيب خد بالك احنا قلنا برومايد تدخل بعد كده على البوزيتيف كربون وهتدي هنا بوند فورميشن، يبقى عندي 3 برومو 1 بيوتين اللي هو ال 1 2 addition product. طيب this carbocation is known as allylic carbocation، عشان عندي allyl group اللي هي CH2 double bond CH CH، this is allyl group، يبقى this carbocation is called allylic carbocation. هيحصل هنا delocalization of the pi electrons. يعني ايه delocalization؟ يعني بتغير مكانها، ما بتبقاش localized all the time in one position. فانا عندي ال pi electrons of the pi bond اهي، يبتدي يحصل لها delocalization يعني changes its position، فال pi electrons هتنزل هنا تعمل neutralization positive charge وتكون هنا double bond، ودي طبعا هتبقى single bond، وبعدين تبقى الكربون دي هي اللي بوزيتيف. في الحالة دي يبتدي يحصل اتاك للبرومايد على البوزيتيف كربون هنا ويديني ال 1 4 addition product، يديني ال 1 4 addition product اللي هو ال 1 برومو 2 بيوتين. يبقى كده احنا عرفنا ال 1 4 addition product جه ازاي، وازاي الدبل بوندز هنا بقت سنجل والسنجل بوند بقت دبل. And after formation of the allylic carbocation بيحصل resonance أو delocalization of the pi electrons،
بتغير البوزيشن بتاعها، بتغير مكانها، بتنزل هنا تعمل دبل بوند، وبالتالي تعادل البوزيتيف تشارج اللي على كربون، وتبقى كربون دي هي اللي عليها بوزيتيف تشارج. بعد كده تيجي البرومايد انايون تعمل اتاك على البوزيتيف تشارج او على الكربوكاتاين هنا، وتديني بوند فورميشن، يدخل عندي البرومين على بوزيشن 1 هنا، وده بسميه ال 1-4 اديشن برودكت. طبعا هنا بوزيشن 1 بالنسبه للايوباك نيم، لكن انا كنت بقول 1-4 على اساس ان على كربون نمبر 1 دي دخل عندي البروتون، وعلى كربون نمبر 4 في البيوتادايين دخلت البرومين، فعشان كده بسميه 1-4 اديشن برودكت. لكن الايوباك نيم للكومباوند ده از 1 برومو 2 بيوتين. This reaction is temperature dependent reaction. بمعنى بيعتمد على درجة الحرارة. يعني لو عند minus 80 degree centigrade عملت ال addition of HBr على 1,3 butadiene هيدي two products. بس ال one two addition product هيكون هو ال major product. أنا عندي ده الـ 1-2 addition product وده الـ 1-4 addition product. At minus 80 degree centigrade, the 1-2 addition product is the major one ونسبته بتبقى حوالي 80%. طيب لو سخنت أو دفيت شوية عند 40 degree centigrade هيبقى الـ 1-4 addition product هو الـ major 80% والـ 1-2 addition product هو الـ minor. إيه سبب الكلام ده؟ عند low temperature زي minus 80 degree centigrade مش هيبقى فيه delocalization، مش هيبقى فيه thermal energy كفاية ان يحصل delocalization عشان يدي الallylic carbocation اللي المفروض فيها positive charge عند ال first carbon. وبالتالي كنا بنقول في السلايد اللي فاتت ان كان بيحصل على الاليليك كاربوكاتاين دي اللي فيها بوزيتيف تشارج على اللي هي برايمري كاربوكاتاين في بوزيتيف تشارج على فيرست كاربون، كان بيحصل 1-4 اديشن ويدي ال 1-4 اديشن برودكت. طيب باي وورمينج ات 40 ديجري سنتيجريد هيبقى فيه سفيشنت ثيرمال انرجي، هيبقى فيه انرجي كفايه ان يحصل ديلوكاليزيشن او ريزونانس للباي الكترونز عشان يدي ال 1-4 addition product زي ما قلنا في السلايد اللي فاتت. طبعا انا لو اخدت ال 1-2 addition product هو نفسه ودفيته عند 40 degree centigrade هيديني ال 1-4 addition product. لو اخدت الميكشر ده او اخدت ال 1-2 addition product وعملت له heat at 40 degree centigrade هيديني ال 1-4 addition product كميجر product. يبقى الميجر هيتحول لماينور والماينور هيتحول للميجر لو انا دفيت او سخنت at 40 degree centigrade. تاني reaction is called Diels-Alder reaction، والاسمين دول أسماء two scientists اللي عملوا postulation للميكانيزم بتاع reaction. This reaction is called 1-4 addition reaction أو بسميه cyclo addition reaction. ليه cyclo addition reaction؟ ده addition لألكين على الكادايين وبيدي الناتج بيكون cyclic product، عشان كده سميته cyclo addition reaction. Addition reaction that gives a cyclic product. بعمل addition لألكين، الألكين هنا بسميه داينوفايل يعني محب للداين. بعمل addition لألكين أو داينوفايل على الكادايين for example ال 1-3 بيوتادايين. ناخد بالنا هنا إن ال 1-3 بيوتادايين in the S-cis conformation، the S-cisoid conformation، عشان يحصل addition أو reaction ده لازم ال 1-3 بيوتادايين يكون في S-cisoid conformation. بيحصل هنا اتاك ازاي؟ الباي بوند، this باي بوند will attack the first carbon، carbon number 1. بعد كده لو حصل بيحصل بوند فورميشن طبعا
بيحصل bond formation between one of these two carbons and carbon 1 in the 1,3-butadiene. طبعا ما ينفعش الكربون يبقى عليها double bond. Two single bonds مع two hydrogen atoms وكمان single bond مع carbon دي. يبقى في الحالة دي لازم الباي electrons أو الباي bond تتحرك تنزل هنا تعمل double bond. نفس الكلام الكربون دي ما ينفعش تبقى pentavalent أو عليها خمسة bond. فالباي bond هنا يبتدي يحصل لها cleavage and forms a new bond مع الكربون دي. يبقى باي bond forms بيحصل لها cleavage وبيحصل new bond formation مع carbon number 1 in 1,3-butadiene. بعد كده البوند دي يحصل لها cleavage وتنزل هنا تعمل double bond. دي يحصل لها cleavage وتعمل new bond between this carbon, carbon number 4 and carbon وcarbon دي in the alkene. طبعا reaction mechanism هنا occurs at 200 degree centigrade under pressure, يعني applying pressure. والميكانيزم هنا is concerted mechanism أو reaction بسميه concerted reaction. يعني إيه concerted reaction؟ يعني البوندز بيحصلها cleavage and البوندز النيو بوندز بيحصلها formation in single step. يبقى البوند اللي بتتكسر والبوند اللي بتتكون بيحصلوا in one single step. ده معنى الconcerted reaction. It is a reaction in which bonds making and bonds breaking occur in one single step. Bonds بتتكون وbonds بتتكسر في خطوة واحدة. الناتج بيكون cyclic structure. البوند دي كانت single أصبحت double. دول كانوا double أصبحوا هم single. وطبعا هنا دي كانت double bond أصبحت هنا single bond. وده cyclic structure اللي هو اسمه cyclohexene. بسميه cyclic product أو adduct. Adduct يعني a product of addition reaction. البرودكت الناتج من addition reaction. So this is one for addition reaction. بعمل addition للألكين على التو كاربونز دول اللي هما الوان والفور كاربونز. وبالتالي ده اسمه one for addition reaction. Mechanism is concerted. Mechanism أو reaction is concerted reaction because bonds making and bonds cleavage أو breaking occur in one single step. دي new bi bond اللي اتكونت ودول التو new single bond اللي اتكونوا. احنا قلنا شرط من شروط ديلز ألدر reaction أو mechanism إن الدايين should be in the cissoid conformation. This addition is syn addition. If there is electron withdrawing group in the dienophile اللي هو الألكين يعني reactivity of the dienophile increases. Reactivity of the dienophile increases. يعني هنا مثلا في الدايين هنا عندي اهو double bond. This is diene او بسميه sorry ده مش ده الالكين بسميه dienophile. This is the alkene and it is called dienophile. هنا عندي electron withdrawing group اللي هي carbonyl group attached to the C double bond C. بتعمل ايه الالكترون withdrawing group او carbonyl group؟ بتزود الرياكتيفيتي بتاعت الاديشن. طب بتزود الرياكتيفيتي او بتزود الرياكتيفيتي of the alkene او بتزود rate of the addition. ده بعرفه ازاي؟ ان درجة الحرارة هنا بقت 30 degree centigrade. يعني بدل ما هي بتمشي عند 200 reaction ماشى عند 30 degree centigrade. نفس الكلام by bond will be added, by bond will be cleaved and new bond formation occurs between this carbon and carbon number 1. Then the double bond of the by bond cleaves becomes here, makes double bond and the by bond here makes new bond formation between carbon 4 and this carbon in the alkene. الالكين ده عبارة عن الدهايد لأن في مجموعة CHO and number of carbon atoms here is 3. So it is propene وبعدين بشيل الـ E اللي في الآخر وبحط بدلها AL. AL indication إن في عندي الدهايد وهناخد الأيوباك نومنكليتشر بتاع الالدهايد بعد كده بالتفصيل.
هنا this compound is one three butadiene but substituted in positions 2 and 3 substituted ب 2 methyl groups فبقول ان الايوباك نيم 2 3 dimethyl 1 3 butadiene. السايكليك ستراكشر اللي اتكون عبارة عن سايكلوهيكسين دريفاتيف، هنا في دبل بوند، دي كانت سنجل أصبحت دبل، وهنا اتكون اتنين سنجل نيو سنجل بوند اللي هما الاتنين دولت دي ودي، والدبل بوند هنا في الألكين أصبحت سنجل بوند، والألدهايد جروب موجودة في مكانها. This cyclohexene derivative is called 3,4-dimethyl 3-cyclohexene 1-carboxaldehyde. وطبعا احنا هنعرف بس تسميه الايوباك نيم بتاع الكربوكسالدهايد او الالدهايد دلوقتي كده، وبعد كده هناخده بالتفصيل. عامه الكربون اللي عليها مجموعه الالدهايد، الالدهايد له برايورتي عاليه، فالكربون اللي عليها الالدهايد دي كربون نمبر 1، وبعدين برقم كده ولا كده، برقم في الاتجاه اللي يدي سبستيتوانت ويدي دبل بوند لوست نمبر، يبقى هرقم في الاتجاه ده، فدي هتبقى كربون نمبر 1 دي 2 دي 3 دي 4 دي 5 ودي 6. يبقى 3 و4 في عندي دايميثايل، وفي نفس الوقت البوزيشن بتاع الدبل بوند في السايكلوهيكسين فين؟ عند كربون رقم 3. يبقى دي كربون 1 دي 2 دي 3 4 5 6. اخد بالي في الداينوفايل او الداين، لو السبستيتوانس، لو في سبستيتوانس مش سيمبل زي CH2 دبل بوند CH2 ان انا عندي ايثيلين، لا، لو انا عندي الكين بالشكل ده، في عندي كربوكسيليك جروب وفي عندي ميثايل جروبس، اخد بالي لو كربوكسيليك جروب والميثايل جروب، او بمعنى تاني لو الايزومر بتاع الالكين ده سيز ايزومر، يبقى البرودكت هيطلع سيس برودكت، بمعنى سيس ايزومر ده سيس ايزومر ليه؟ الكربوكسيليك جروب والميثايل جروب اللي هم البراير جروبس لاي اون وان اند ذا سيم سايد اوف ذا دبل بوند، سو ات از سيس الكين. يبقى البرودكت هيكون في الكربوكسيليك والميثايل لاي اون ذا سيم سايد برضه، يعني هيكون عندي سيس برودكت، هنا عامل لك الكربوكسيليك والميثايل الاثنين above the plane of the cyclohexene ring. هنا الاثنين الكربوكسيليك والميثايل are on the same side of the cyclohexene ring. هنا طبعا مش بقول بقى دبل بوند، دي سنجل بوند، وده اصلا cyclic structure، فبقول الكربوكسيليك is above the plane والميثايل هنا above the plane. ليه؟ عشان في الاصل هم كانوا في الداينوفايل او في الالكين كانوا cis to each other او كانوا on the same side of the double bond. طب لو كانوا on opposite side of the double bond، يعني كان عندي trans dienophile، في البرودكت هيبقى الاثنين واحد above the plane، واحد of the two substituents زي مثلا الكربوكسيليك above the plane، وبالتالي الميثايل هي اللي هتبقى below the plane. انا ليه بقول above and below؟ above and below عشان ما فيش الا cyclic structure، so the carboxylic، معنى ان الكربوكسيليك والميثايل يبقوا on opposite sides، ما فيش هنا double bond، on opposite sides معناها أو in the trans isomer، يعني الاثنين in a trans product، الاثنين on opposite sides معناها إن واحد above the plane والتاني below the plane، فأنا افترضت الكربوكسيليك above، يبقى إذا الميثايل هتبقى below، below أنهي بلين؟ البلين بتاع السايكلوهيكسين، البلين بتاع السايكلوهيكسين، يعني البلين of the cyclic of the ring of the cyclic structure. ناخد summary للرياكشنز بتاعت الكونجيجيتد داينز. أول حاجة احنا قلنا HBr at minus 80 degree centigrade the 1-2 addition product is major. HBr reaction with HBr at 40 degree centigrade the 1-4 addition product is major. Addition of bromine at minus 80 again the 1-2 addition product is major. Addition of bromine at 40 degree centigrade the 1-4 addition product is major. Reaction with alkene or the dienophile alkene at 200 degree centigrade using pressure will give cyclohexene.
this is Diels Alder reaction. كده خلصنا الالكينز والالكادينز، وفاضل جزء واحد اللي هو الالكينز. What are alkynes? Alkynes are hydrocarbons that contain triple bonds. ناخد بالنا triple bonds، النوع الهايبريدايزيشن بتاع الكربون اللي اتاتش تو تريبل بوند از اس بي هايبريدايزيشن. طب الكربون اللي اتاتش تو دبل بوند اس بي 2، والكربون اللي عليها اربعه سنجل بوند از اس بي 3 هايبريدايزد كربون. الالكينز او الكومباوندز اللي فيها تريبل بوند زي ار لينير لينير ستراكشر، زي اكزيست ان لينير ستراكشر. خدنا الكلام ده في الانترودكشن في الاول خالص. جنرال فورمولا اوف الكينز از كربون N هيدروجين 2N-2. خد بالك انت في الالكينز كان عندك كربون N H2N، في الالكينز كان عندك كربون N H2N+2. لا، هنا الفورمولا الجنرال فورمولا is كربون N هيدروجين 2N-2. يبقى انا لو عندي الفيرست لو انا عندي السكند ممبر في الالكينز اللي هو الايثين، ده الفورمولا بتاعته كربون 2 هيدروجين 6. انا عندي الايثين الكورسبوندينج الكين اللي هو الايثين كربون 2 هيدروجين 4، عندي الكورسبوندينج الكين كربون 2 هيدروجين 2. ده اسمه ايثين او اسيتيلين، اسمه ايثين او اسيتيلين. هنا الاندينج اي ان اي، هنا اي ان اي، هنا واي ان اي. يبقى ايثين ايثين ايثين. ناخد بالنا ان احنا عملنا replacement للending في الايوباك نيم of the alkane اللي هو الـ ENE by YNE. عملت replacement الـ ENE في الالكان by YNE وانا بستخدم ايوباك نيم للالكينز. So nomenclature of alkynes، اول حاجة هشيل suffix ENE from the ايوباك نيم of the corresponding alkane وعمل replacement by YNE. يبقى هشيل suffix ANE from the iobac name of the corresponding alkane وبستخدم مكانها YNE. وطبعا ال position of the double of the triple bond in alkynes is indicated by number زي ما كنا بنعمل في الالكينز. ناخد example، هنا عندي أربعة كربون أتوم، يبقى أنا كان عندي بيوتين، شلت ANE حطيت YNE، يبقى أنا عندي بيوتين، يبقى الاسم بيوتين، والبوزيشن بتاع التريبل بوند is at carbon 2، so this is 2 بيوتين. ناخد example تاني، هرقم من أنهي اتجاه، فين الـ longest chain؟ دي الـ longest hydrocarbon chain containing the triple bond. هرقم من الكربون دي ولا من الكربون اللي عليها تريبل بوند؟ طبعا الكربون اللي عليها تريبل بوند. So this is carbon 1 2 3 4 5. So we have pentine، ال parent name pentine. ال position بتاع تريبل بوند فين؟ at 1 position 1، فبقول 1 pentine. وفي عندي at position 4 في عندي 2 ميثايل جروبس، فبقول 4,4-dimethyl. So the iobac name for this compound is 4,4-dimethyl-1-pentyne. Triple bond ليها priority عن الميثايل أو الالكايل groups كsubstituent. So we have to number from the terminal carbon in the triple carbon اللي هي involved in triple bond formation اللي هي كربون دي. يبقى الترقيم من الكربون دي مش الكربون دي. ناخد example تاني او ناخد rule بقى الاخيرة. if the function groups are a double bond and triple bond، افرض ان انت عندك في التشين double bond و triple bond، هترقم ازاي؟ هترقم في الاتجاه اللي يدي ال two bonds اللي هي double و triple ال lowest possible numbers.
ناخد اكزامبل على الكلام ده، عندي دبل وعندي تريبل، هقول دي كربون نمبر 1 ولا دي كربون نمبر 1. لو انا رقمت من هنا دي هتبقى 1 2 3 4 5، يبقى الدبل بوند وقع على التريبل بوند سوري از ات بوزيشن 1 والدبل بوند از ات بوزيشن 3، يبقى السيت اوف نمبرز از 1 و 3. لو انا رقمت من الناحيه دي 1 2 3 4 5، يبقى البوزيشن اوف ذا دبل بوند 2 والتريبل بوند 4، يبقى انا عندي السيت اوف نمبر از 2 4. اختار 2 و4 ولا اختار 1 و3؟ طبعا هختار 1 و3، يبقى هختار الرقم من الناحيه الشمال من ناحيه الكربون دي، يبقى الترقيم اللي بالازرق ده هو الترقيم الصح، وبالتالي انا هيبقى عندي 3 بنتين 1 ين، 3 بنتين 1 ين. ليه قال كده؟ لان هنا قسم، انا عندي دبل بوند تريبل بوند، فهنا قسم الكلمه لجزئين، جزء بنتين وشال الاي الاخيره وحط نمبر 3 في الاول عشان يقول ان دبل بوند از ات بوزيشن 3، وبعد كده عمل داش 1 داش واي ان اي، يعني واي ان اي انديكيشن ان تريبل بوند از ات 1 از ات بوزيشن 1، سو ات از 3 بنتين 1 ين. لو عندي تشويس ما بين دبل وتريبل بوند، بمعنى ان انا لو هرقم من اليمين او ومن الشمال هياخدوا نفس الارقام، يعني لو عندي تشويس دبل بوند از تيرمينال من ناحيه وتريبل بوند تيرمينال من ناحيه، ادي مين اللوست نمبر، ارقم من ناحيه الدبل بوند ولا من ناحيه التريبل بوند؟ هدي الدبل بوند اللوست نمبر، وناخد اكزامبل على الكلام ده. هنا انا عندي دبل بوند من ناحيه تريبل بوند من ناحيه، ارقم من انهي اتجاه، من ناحيه مين فيهم؟ هنا في تشويس، يا اما الدبل بوند تبقى هي 1 ودي 4، يا اما التريبل بوند تبقى هي 1 والدبل بوند 4. لو رقمت من اليمين زي لو رقمت من الشمال هيبقى the same set of numbers، هيبقى 1 و4، واحدة فيهم واخدة 1 والتاني واخد والدبل بوند والبوند التانية واخدة 4. يبقى في الحالة دي بدي مين الرقم الأقل؟ الدبل بوند. يبقى بالتالي هنا هرقم من ناحية الكربون دي من ناحية CH2، فهتبقى دي كربون نمبر 1 دي 2 3 4 5، يبقى أنا هنا عندي 1 بنتين 4 ين 1، يعني double bond at position 1 4 ين، يعني ال triple bond at position 4. هناخد بعد كده preparation of alkynes. في 3 methods to prepare alkyne. أول حاجة، أول type elimination reactions of dihalite. Elimination reactions of dihalide. لو أنا عندي dihalide وعايزة أحوله أو أحضر منه الألكين، يبقى هعمل إيه؟ هعمل dehydrohalogenation، هعمل خطوة dehydrohalogenation مرتين، يعني بعمل double dehydrohalogenation، removal of hydrogen and halogen from two adjacent carbon atoms، وأعيد الخطوة دي مرتين. ده بيتم باستخدام الكحولي بوتاسيوم هيدروكسيد وسخن، او باستخدام صوديوم وليكويد امونيا من غير تسخين. طيب انا عندي نوعين من الداي هالايدز او الداي هالو الكينز، يا اما التو هالوجنز اون تو ادجيسنت كربون اتومز، فبقول عليهم فيزينال داي هالايد، او النوع الثاني التو هالوجنز اون وان كربون اتوم، بقول عليهم جيمينال داي هالايد. ناخد اكزامبل على الفيزينال داي هالايد، ال 1 2 داي برومو ايثين، لو حطيت عليه الكحولك بوتاسيوم هيدروكسيد وسخنت هيحصل ايه؟ First step is removal of HBr from two adjacent carbon atoms. لو انا شلت ال Br دي يبقى هشيل هيدروجين من الكربون دي، ولو شلت ال Br دي يبقى قصادها اشيل هيدروجين من الكربون دي ويتكون double bond.
طيب انا شلت البرومين دي وهيدروجين من الكربون دي وتكون هنا دبل بوند، بقى عندي فينايل بروميد. فينايل هي مجموعه سي اتش 2 دبل بوند سي اتش، فالكومباوند هنا اسمه فينايل بروميد. هل يحصل بعد كده فيرذر دي هيدروهالوجينيشن، يعني الخطوه الثانيه تحصل يوزنج الكحول بوتاسيوم هيدروكسيد اند هيت؟ لا. السكند دي هيدروهالوجينيشن از ديفيكلت، وبالتالي الكحول بوتاسيوم هيدروكسيد ما يقدرش يشيل السكند موليكول اوف اتش بي ار. مين اللي ممكن يعمل الخطوه دي؟ الصوديوم ان بريزنت اوف ليكويد امونيا، هتشيل بي ار من الكربون دي مع هيدروجين من هنا ويتكون هنا سكند باي بوند، يبقى عندي تريبل بوند او عندي اسيتيلين او ايساين. اسيتيلين او ايساين الاثنين اسماء للكومباوند ده او للالكاين ده. يبقى تاني الخطوه الثانيه في الدي هيدرو هالوجينيشن از ديفيكلت، وبالتالي لازم استخدم السترونجست ريجنت اللي هو الصوديوم ميتال ان بريزنس اوف ليكويد امونيا اللي هو بيديني طبعا الصودا مايت. سو الكحول بوتاسيوم هيدروكسيد از سترونج بيز، بس السترونجست عنه الاقوى منه هو الصودا مايت او الصوديوم ان بريزنس اوف ليكويد امونيا. طيب لو انا عندي جيمينال داي هالايد، this compound is a جيمينال داي هالايد، two chlorine atoms are attached to one carbon atom. This is known as acylidene chloride. CH3CH اللي عليها two substituents، المجموعة دي CH3CH اسمها acylidene. طيب acylidene chloride ده جيمينال داي هالايد، هقدر استخدم الكحول بوتاسيوم هيدروكسيد to remove أو to undergo double dehydrohalogenation؟ لا، لو أنا عايزة أعمل double dehydrohalogenation مرة واحدة in one step يبقى I have to use sodium in presence of liquid ammonia. يبقى لو هعمل only one step of dehydrohalogenation هستخدم الكحول بوتاسيوم هيدروكسيد and heat. عايزة أعمل two steps of dehydrohalogenation أستخدم sodium in presence of liquid ammonia. ثاني طريقة لتحضير الالكينز double dehalogenation of tetrahalogenated compounds. هيبقى عندي compound tetrahalogenated يعني فيه أربعة هالوجين، وبعمل dehalogenation مرتين، بشيل اثنين هالوجين في أول خطوة واثنين تانيين في تاني خطوة. This occurs using zinc in acetic acid or sodium iodide in acetone، وخدنا التو reagents دول قبل كده في الالكينز. يبقى انا لو عندي تترا هالوجينيتد كومباوند كربون 2 كربونز، كل كربون عليها 2 برومين اتومز، ده تترا هالوجينيتد كومباوند، وفعلته مع زنك في وجود اسيتيك اسيد او صوديوم ايدايد في وجود اسيتون، هيديني الاول هشيل 2 برومين وتكونت دبل بوند، وبعد كده فيرذر رياكشن هشيل ال 2 برومين التانيين ويتكون هنا السكند باي بوند، وبالتالي يبقى عندي تريبل بوند او اتكون عندي الكاين الكورسبوندينج الكاين. ثالث طريقة لتحضير الالكينز from other alkynes having lower number of carbon atoms، أحضر الكين بس من الكين تاني له عدد أقل في الكربون أتوم. For example أنا عندي طبعا اللوست أو الفيرست ممبر في الالكينز هو الأسيتيلين أو بقول عليه إيساين اللي هو ده، فهبتدي بيه وفعله مع صودا مايت في ليكويد أمونيا. صودا مايت دي جاية من تفاعل الصوديوم مع ليكويد أمونيا، يبقى افعله مع صودا مايت. مع صودا مايت، صودا مايت is very very strong base، هيتكون هنا صوديوم salt. شايفين الهيدروجين دي؟ this hydrogen is acidic. why? because it is attached to sp carbon. so sp carbon has higher electronegativity than sp2 carbon and sp2 carbon than the sp3 carbon. so this hydrogen is acidic because it is attached to sp carbon. sp carbon ليها high electronegativity، هتبتدي تسحب او withdraw الالكترونز of the single bond towards itself، وبالتالي الهيدروجين this hydrogen will carry a partial positive charge، وبالتالي طالما عليه partial positive charge يعني acidic hydrogen it could be replaced by sodium. so sodium acetylide will be formed
ده الاستراكشر بتاع الصوديوم اسيتيلايت هيدروجين ريبليسد باي صوديوم. بعد كده هاخد الصوديوم اسيتيلايت ده افعله مع الكايل هالايد مع برايمري الكايل هالايد تو جيف الكاين اوف هاير نمبر اوف كربون اتوم. يعني انا لو باديه باسيتيلين في 2 كربون اتومز هحط هنا الكايل هالايد زي مثلا ايثايل بروميد. انا عندي الايثايل عباره عن 2 كربونز هيتكون هنا هتدخل الصوديوم تطلع ويحل محلها مجموعه الايثايل فهيبقى عندي هنا CH2CH3 كربون attached to CH2CH3. يعني الالكاين هنا في 4 كربون اتوم يبقى from 2 كربون اتومز ابتديت بالكاين في 2 كربون اتومز انتهيت بالكاين في 4 كربون اتومز لو ال R1D equal ethyl. هنا طبعا الكربون عليها partial negative يبقى الكربون عليها partial negative will attack او will make a bond with الالكايل جروب اللي عليها partial positive. انا عندي هنا كربون عليها halogen في الالكايل هالايد halogen عليه partial negative charge والكربون اللي attached للهالوجين عليها partial positive charge because الهالوجين له higher electronegativity relative لكربون ال sp3 كربون اللي موجودة في الالكايل جروب وبالتالي كربون عليها negative will attack دي كربون in the alkyl group اللي عليها positive and هي كربون اللي هي attached directly attached to the halogen ويدي substituted acetylene او يدي alkyne of higher carbon atom. ممكن اخد الالكاين ده هو كمان احط عليه تاني سودامايت في وجود ليكويد امونيا الهيدروجين الاسيديك هيدروجين هنا يبقى ريبليسد باي صوديوم وافعله تاني مع سكند مولكيول اوف الكايل هالايد ويبقى الهيدروجين او الصوديوم اللي هنا يطلع ويحل محله الكايل جروب وهنا ابقى وصلت للكاين له عدد اكبر في الكربون اتومز. تاني نوع احنا خدنا الإليمينيشن رياكشنز. تاني نوع الأديشن رياكشنز of alkynes يعني أديشن للألكاينز. في عندي هيدروجينيشن هالوجينيشن أديشن of هيدروجين هالايد أديشن of water ديلز ألدر رياكشن وأوزونوليسيس. يبقى تاني نوع اللي هو الأديشن رياكشنز هناخد أول تايب هيدروجينيشن واحنا قلنا قبل كده هيدروجينيشن يعني ايه؟ يعني أديشن of هيدروجين على الدبل بوند ده في الالكينز وعلى تريبل بوند ده في الالكاينز. لو انا عملت رياكشن للالكاين مع هيدروجين في وجود بلاديوم هيحصل اديشن لتو هيدروجين على التريبل بوند ويدي الكين وبعد كده يحصل فيرذر هيدروجينيشن ويدي كورسبوندينج الكين. لو انا استخدمت سبيسيفيك رياجنت زي هيدروجين في وجود بلاديوم وكالسيوم كربونيت او ليندلرز كاتاليست هيحصل سين اديشن لتو هيدروجين اتومز على تريبل بوند ويدي اونلي ذا الكين. وطالما عملت سين اديشن على التريبل بوند يبقى البرودكت هيبقى ذات الكين. ذات الكين يعني ايه؟ شايفين الالكايل جروبس طبعا هما براير عن الهيدروجينز they are on one side of the double bond so this alkene is ذات الكين. يبقى سين اديشن جيفز زد الكين. طيب لو استخدمت صوديوم وامونيا اللي هي بتعمل انتي اديشن لا هتديني الاي الكين. شايفين التو الكايل جروبس they are on opposite sides of the double bonds so it is اي الكين. وزي ما قلنا قبل كده السبيسيفيك رياجنز اللي هي هيدروجين في وجود ليندلرز كاتاليست او صوديوم مع الامونيا الاثنين هيعملوا only one hydrogenation step يعني الالكين بيتحول للالكين and there is no further reduction to the corresponding alkane. لكن لو استخدمت non-specific reagent زي الهيدروجين في وجود بلاديوم ال reduction او الهيدروجينيشن بيكمل لغاية ما يدي ال corresponding alkane. تاني تايب في الاديشن رياكشنز الهالوجينيشن يعني رياكشن ويز هالوجين
وهناخد example برومين في وجود كربون تتراكلورايد at room temperature the same as in alkene it is anti addition هيحصل addition هنا على triple bond ل two bromine atoms but addition is anti يعني برومين دخلت من تحت الدبل بوند او دخلت من السايد ده يبقى البرومين الثانيه هتدخل من فوق يبقى التو برومين ار اون اوبزيت سايدز اوف ذا دبل بوند. لو عملت فيرذر برومينيشن اندر ذا سيم كونديشنز هيدخل تاني تو برومين اتومز على الدبل بوند والدبل بوند تتحول تو سنجل بوند وتدي التترا هالو جينيتد كومباوند او تترا برومو كومباوند. يبقى دخلت الاول 2 برومين انتي تو ايتش اذر اللي هما بالازرق وبعد كده دخلت 2 برومين التانيين برضو انتي تو ايتش اذر لان زي ما اخدنا في الالكينز برومين ان كربون تتراكلورايد ات روم تمبرتشر بيحصل انتي اديشن ل 2 برومين اتومز على الدبل بوند قلنا الكلام ده في الالكينز. لو على تريبل بوند هيحصل مرتين اديشن مره ل 2 برومين اتومز يديني كورسبوندينج الكين مره تانية 2 برومين اتومز تانيين يحصل لهم اديشن ويدي كورسبوندينج تترا برومو الكان او التترا هالوجينيتد الكان. اديشن اوف هيدروجين هالايد اديشن اوف هيدروجين هالايد تو الكاينز جيفز الكينايل هالايد يعني يدي مجموعه الكايل بس فيها دبل بوند دي بسميها مش الكايل بقى بسميها الكينايل. And addition of hydrogen halide follows Markovnikov's rule. So acetylene plus HBr. هيحصل addition ازاي؟ طبعا هنا الاستيلين symmetric فما فيش يعني هيحصل addition ما فيش هنا secondary carbocation و primary carbocation choice. لا هعمل addition للهيدروجين على الكربون دي و addition لل البرومين على الكربون الثانية ويديني كورسبوندينج الكين. نيجي بقى عند كورسبوندينج الكين هعمل اديشن ل HBr اديشن ل HBr in any direction في أي اتجاه in the direction that gives the most stable carbocation يبقى الهيدروجين كبروتون will be added to this carbon or this carbon طبعا will be added to the CH2 to this carbon بحيث ان الكربون دي يبقى عليها positive charge. بعد كده البروميد يعمل اتاك على البوزيتيف كربون ويدي سكند بوند مع البرومين او تدخل السكند برومين اتوم. ده اسمه ايه؟ ده اسمه ايثايليدين برومايد. This is geminal dihalide. So Markovnikov addition of HBr على الفينايل برومايد اداني ايثايليدين برومايد او اداني geminal dihalide. يبقى في حالة الالكين بعمل addition ل HBr بيديني الكين بعمل addition ل HBr تاني يديني geminal dihalide and addition here follows Markovnikov's rule زي ما أخدنا في الالكينز. ناخد example تاني هنا مفيش symmetry بقى هنا R alkyl يعني carbon triple bond carbon hydrogen وأحط HBr هعمل addition HBr فين؟ according to Markovnikov لو أنا عملت addition للبروتون هنا بقى في secondary carbocation والكلام ده يبقى أنا لو عملت addition للبروتون على الكربون دي الكربون دي اللي هيبقى عليها positive charge. This carbon is attached to alkyl group so this carbon is more stable. carbon اللي عليها positive charge تبقى attached to alkyl group is more stable عن الكربون اللي يبقى عليها hydrogen جروب وعليها positive charge يبقى هيدروجين او البروتون will be attached to this carbon to leave positive charge on the second carbon which is attached to alkyl group it will be more stable لو عن لو البوستيف charge بقت على الكربون اللي عليها only hydrogen atom. بعد كده تيجي ال HBr التانية تدخل برضو according to Markovnikov the proton will be attached here to leave positive charge على الكربون دي وبعد كده البرومايد تدخل على نفس الكربون اللي عليها positive charge وتديني geminal dihalide. يبقى في كل الأحوال Markovnikov addition أو addition of HBr follows Markovnikov and this gives geminal dihalide.
يعني التو الكين التو سوري التو هالوجينز هيدخلوا على نفس الكربون في الالكايل هالايد. لو عندي بيروكسايد يبقى في الحالة دي addition will be anti Markovnikov، هيبقى عكس بقى Markovnikov ما بيقول. هنا برضو أنا عندي الكربون attached to one hydrogen، كربون هنا attached to one hydrogen، so أدخل الهيدروجين هنا أو هنا it is a symmetrical molecule فمش هتفرق. يبقى دخلنا ال HBr هيدروجين هنا والبرومين هنا أو العكس هيدروجين هنا وبرومين هنا هي هيها. من أول هنا بقى يبتدي الكلام، هستخدم اتش بي ار في وجود بيروكسيد تاني. من اول هنا بقى في اختلاف، الكربون دي عليها 2 هيدروجين، في الكربون دي عليها 1 هيدروجين اند 1 برومين اتوم، سو اديشن از انتي ماركونيكوف، يعني الهيدروجين ويل بي ادد هير بحيث ان البوزيتيف تشارج تبقى على الكربون اللي عليها 2 هيدروجينز، يعني هيبقى عندي برايمري كربوكاتاين. تيجي البرومايد تعمل اتاك على البرايمري كربوكاتاين وتعمل بوند فورميشن، وبالتالي يبقى الناتج عندي is a vinyl dihalide. This is a vinyl dihalide عشان ال two bromine atoms are two adjacent are on two adjacent carbon atoms. يبقى in presence of peroxide addition is anti-Markovnikov and the net result is vinyl dihalide. Fourth type of addition reactions is addition of water. Addition of water to alkyne gives alcohol called enol. What is meant by enol? Enol, the en stands for double bond while OL stands for OH. يعني الان معناها ان في عندي دبل بوند، والاو ال معناها ان الكومباوند فيه هيدروكسيل جروب. طيب وضع الهيدروكسيل جروب ده فين؟ الهيدروكسيل جروب is attached to the carbon double bond carbon so it is called enol. And addition of water here follows Markovnikov's rule. So the proton will be attached to this carbon leaving a positive charge here. ال positive charge يحصل عليها attack بال OH negative from water to give enol. This is known as vinyl alcohol أو ك general name هو اسمه vinyl alcohol derivative. يعني عندي مجموعة CH2 double bond carbon so it is vinyl alcohol derivative أو substituted vinyl alcohol. بس ك general name أنا عندي enol، يعني عندي compound في مجموعة OH attached لcarbon double bond carbon. أدي ال OH attached to carbon double bond carbon attached by single bond طبعا to carbon double bond carbon. في الحالة دي لما يبقى عندي enol بيحصل what is known as tautomerism. يعني ايه tautomerism؟ tautomerism يعني proton changes its position. فانا عندي الهيدروجين هنا this hydrogen will it change its position. It will leave the oxygen. هنا الهيدروجين هنا بيطلع as proton because this hydrogen again is acidic. ليه acidic؟ attached to oxygen. بعد كده في عندي sp2 carbon. So this hydrogen has acidic properties. يطلع الهيدروجين يسيب البوند two electrons of the single bond. هيروحوا فين؟ هينزلوا هنا يعملوا double bond. بس خد بالك الكربون كده هيبقى عليها خمسة. ما هي الباي بوند دي هتبقى cleaved تعمل negative charge على الكربون اللي على CH2، وبعد كده ال CH2 او كربون عليها نيجاتيف تاخد البروتون اللي طالع من هنا وتبقى الكربون دي بقى عليها 3 هيدروجين جروبس وبقت ميثايل. فكده يبقى الاستراكشر، انا عندي الكايل جروب اتاتش تو كربونيل وكربونيل عليها ميثايل. This is a ketone. الكومباوند ده is ketone. So التوتوموريزم هنا دي علامة التوتوموريزم، سهم بس بهاف هيد شيفتد تو او دايركتد تورز ذا رايت وسهم تاني دايركتد تورز ذا ليفت. ده معناها ان التو فورمز الانول فورم اند الكيتو فورم ار انتر كونفرتبل تو ايتش اذر. انول يتحول لكيتون، كيتون يتحول لانول. This is called keto enol tautomerism.
ده الإينول 4 ده الكيتو 4. نوع الالكاين هنا تيرمينال، يعني ايه تيرمينال؟ يعني تريبل بوند از ات بوزيشن 1 از ات كاربون 1، سو ذيس از تيرمينال الكاين. فور اكزامبل لو انا عندي هنا ايه البروباين، بروباين از اولسو تيرمينال 1، بروباين از تيرمينال الكاين. لو حطيت ووتر نفس الكلام، هنا الهيدروجين هيروح فين؟ للكربون دي، والاو اتش للكربون دي اكوردنج تو ماركينيكوف، سو هيدي الار، هيدي نفس الكومباوند هنا، نفس الكومباوند الانول ستراكشر هنا، بس الار دي هتبقى ميثايل. اوكي، وبعد كده هيتحول الكيتو الانول فورم، هيحصل له توتوميريزم يتحول للكيتو فورم، الار هتبقى ميثايل. لو الار دي ميثايل يبقى البرودكت از اسيتون، اسيتون از اكيتون. يبقى as a general rule terminal alkynes after addition of water give methyl substituted ketones. يعني ايه methyl substituted ketones؟ يعني في عندي الكربون دي is methyl، والالكايل جروب دي بقى methyl ethyl propyl، على حسب انا باديه بالR equal A من الاول خالص في الالكاين. يبقى تاني addition of water two terminal alkynes follows Markovnikov's rule and the product is methyl substituted ketone. يعني في عندي كيتون، انا عندي كيتون ده عباره عن ايه؟ كربونيل وعليها اثنين الكايل جروبس، واحده منهم بتبقى ميثايل والثانيه اي حاجه بقى، ميثايل ايثايل بروبايل، على حسب انا باديه بالالكايل جروب نوعها ايه من الاول. هنا ميثايل عشان باديه بميثايل، افرض ان الميثايل دي ايثايل يبقى الالكايل جروب هنا هتبقى ايثايل، بس لازم طالما عندي باديه بترمينال الكايل لازم هيتكون عندي ميثايل جروب، لازم هيكون في عندي هنا ميثايل كيتون، يعني هنا يبقى في مجموعه ميثايل. الكاينز كان بي يوزد اخر بقى اديشن رياكشن، سوري لا قبل الاخير رقم 5 اللي هو ديلز الدر رياكشن. احنا اتفقنا قبل كده اتيز اديشن رياكشن وكنا بنقول عليه كونسرتد رياكشن او ميكانيزم. هنا هستخدم الكاين بدل الالكين، يعني الداينو 5 كان بي الكاين، وبالتالي الميكانيزم هو هو باي بوند، يحصل لها كليفج ويحصل بوند فورميشن بين one of the two carbons and carbon 1 in the butadiene، وبعد كده الدبل بوند دي تيجي هنا تعمل دبل بوند، تنزل هنا تعمل دبل بوند، الدبل بوند هنا يحصل لها الباي بوند، يحصل لها كليفج وتعمل بوند فورميشن مع الكربون الثانيه اللي في الالكاين او في الداينوفايل. نفس حركه الاسهم، يبقى باي بوند يحصل لها كليفج، بوند فورميشن بين one of the two carbons and the CH2، then double bond will باي بوند cleaves، تنزل هنا تعمل دبل بوند، الباي بوند تتحرك يحصل لها كليفج، تعمل بوند فورميشن، نيو بوند فورميشن بين كربون نمبر 4 in the butadiene and the other carbon in the alkyne، وتدي cyclic structure. خلي بالك دي كانت سنجل بقت دبل هنا، دي كانت تريبل بقت دبل هنا. This cyclic structure contain two double bond، خلي بالك two isolated double bond. يعني ايه isolated؟ زي ما قلنا لا هما next to each other ولا conjugated يعني separated by only one single bond، isolated يعني separated by more than one single bond. هنا two double bond are separated by two single bond، شايفين؟ آخر addition reaction is addition of ozone to alkyne. Addition of ozone to alkyne gives intermediate cyclic structure known as ozonite، ده شكل ozonite to oxygen attached to two carbons من ناحية، و third oxygen attached to two carbons in a tricyclic structure اللي هو كنا بنسميه اوكسيران، وهنا ال structure cyclic structure is four membered. يبقى two oxygen atoms will be attached to the two carbons involved in triple bond formation from one side and the third oxygen will be attached from the other side. Two oxygen atoms يكونوا
cyclic structure 4 members. الأكسجين الثالثة هتكون cyclic structure مع 2 carbons بس 3 members. لو حطيت ووتر يحصل هيدروليسيس، تكسر الأوزونويد ستراكشر، بحيث إن كل كربون من دي، خلي بالك C single bond C will remain intact في الأول، وبعد كده الكربون دي هتبقى دبل بوند للأكسجين، الكربون التانية هتبقى دبل بوند للأكسجين التانية، فهيديني داي كيتون. Further reaction with water يكسر بقى البوند ويدي هنا OH للكربون، يعني this carbon will be attached to OH to give corresponding carboxylic acid and this carbon will be attached to another OH to give the corresponding carboxylic acid. يبقى الأول ozonite يدي by water يدي diketone compound after addition of water يدي 2 carboxylic acids. الالكايل جروب يعني لو دي ميثايل هتبقى دي ميثايل يبقى acetic acid، لو دي مثلا ميثايل هتبقى دي ميثايل another acetic molecule of acetic acid، لو دي ايثايل هتبقى المجموعة دي ايثايل. يبقى simply reaction with ozone gives finally two corresponding carboxylic acids. يعني باخد الالكايل جروب مع كربون دي وبحولها لكربوكسيليك، تبقى كربون عليها 2 اكسجين وبعد كده هيدروجين، والكربون دي اخد مجموعة الالكايل بالكربون واحط على الكربون 2 اكسجين وبعد كده هيدروجين، هتديني السكند كربوكسيليك. This is a simple explanation، لكن طبعا الميكانيزم ما بيحصلش كده. النوع الثاني من الـ reactions of alkynes هو reactions due to acidity of hydrogens. احنا قلنا قبل كده ان الهيدروجين الموجودة في الاسيتيلين او اي alkyne terminal alkyne is acidic because it is or has acidic properties because it is attached to sp3 carbon which has higher electronegativity than sp2 carbon and sp3 carbon. So this hydrogen is acidic and therefore it can be replaced by metals زي ما عملنا في الصودا مايت او الصوديوم والليكويد امونيا، وكان بيدي صوديوم اسيتيلايت. هنا هفاعل اسيتيلين مع امونيا كالسيلفر نيتريت. يعني ايه امونيا كالسيلفر نيتريت؟ معناها سيلفر نيتريت ديزولفت ان امونيوم هيدروكسيد سوليوشن، ده الاستراكشر بتاع الامونيا كالسيلفر نيتريت. هنا هيتكون سيلفر سولت، يطلع الهيدروجين اس بروتون ويتكون يحل محله السيلفر. لو حطيت اكسس من الامونيا كالسيلفر نيتريت هيديني white precipitate of silver acetylite، يبقى الهيدروجين الثاني will be replaced او البروتون الثاني will be replaced by another silver atom to give a white precipitate of silver acetylite. الطريقه دي بستخدمها في ايه؟ الطريقه دي او التست ده is used for detection of terminal alkynes، لان طبعا terminal alkynes هي اللي بيكون فيها acidic hydrogen، النون تيرمينال الكاينز لا. يبقى في الحاله دي انا هستخدم الطريقه دي تو ديفرينشيت بين تيرمينال الكاينز نون تيرمينال الكاينز وكمان الالكينز. الكينز طبعا doesn't react، نون تيرمينال الكاينز will not react، only terminal الكاينز will react to give white precipitate. تاني reaction alkylation ده أخدناه قبل كده، لو استخدمت سوداميت في وجود ليكويد أمونيا هيدروجين هيطلع يحل محله الصوديوم ويدي الصوديوم أسيتيلايت، بعد كده أفاعل مع الكايل هالايت، this carbon carries partial negative، الصوديوم طبعا is emitted so it is partial positive، في الالكايل هالايت الهالايت له higher electronegativity عن الكربون، فبالتالي الهالوجين هيبقى عليه partial negative charge، الكربون اللي attached للهالوجين هيبقى عليها partial positive charge، كربون عليها negative will attack الكربون اللي عليها positive، وبالتالي تعمل bond formation ويدخل مجموعة الالكايل مكان الصوديوم ويطلع عندي الصوديوم هالايد. نوع الالكايل هالايد اللي بستخدمه في reaction ده it is primary alkyl halide، بستخدم primary alkyl halide، وبالتالي بيدي الكاين له عدد أكبر من الكربون أتومز عن الألكاين اللي ابتديت بيه اللي هو الأسيتيلين. نعمل سامري للرياكشنز اللي أخدناها.
ازاي احضر الاسيتيلين او ازاي احضر الالكاين؟ اول حاجه ببتدي بتترا هالوجينيتد كومباوند، لو استخدمت معايا زينك واسيتيك او صوديوم ايدايد واسيتون هيدي الداي هالو الكين، استخدم تاني زينك واسيتيك اسيد او صوديوم ايدايد واسيتون هيحصل دي هالوجينيشن، بعمل دي هالوجينيشن على خطوتين ويديني الكورسبوندينج الكاين. لو انا عندي فيزينال داي هالايد زي ال 1 2 داي برومو ايثين وحطيت صوديوم في وجود ليكويد امونيا ذا سترونجست بيس هيدي فينايل بروميد which then converts to the corresponding alkyne اللي هو الاسيتيلين. نفس الكلام جيمينال داي هالايد زي الايثايليدين كلورايد مع الصوديوم في وجود ليكويد امونيا هيدي هيشيل اثنين هيدروجين كلورايد موليكولز ويدي corresponding alkyne اللي هو الاسيتيلين. الاسيتيلين لو حطيت عليه صودا مايد في وجود ليكويد امونيا هيدي صوديوم اسيتيلايد which then reacts with alkyl halides primary alkyl halide to give alkyne of higher number of carbon atoms. ده كده اختصار او summary للsynthesis او preparation of alkynes. نشوف reactions of alkynes. لو فعلت الكاين مع هيدروجين في وجود بلاديوم this is non-specific reagent يحصل reduction to the corresponding alkene وبعد كده further reduction ويدي corresponding alkane. لو استخدمت specific catalyst زي ليندلر catalyst هيدي only الزاد alkene، صوديوم وأمونيا هيدي ال E alkene، هنا sin addition هنا anti addition. بعد كده لو أخدت الألكاين عملت عليه addition ببرومين في وجود كربون تترا كلورايد at room temperature هيدي anti addition of two bromine atoms ويدي الداي هالو الكين، بعد كده further addition of two bromine يدي تترا برومو الكين. addition of HBr which follows Markovnikov هتدي يحصل addition of HBr according to Markovnikov هيدي الأول مونو برومو ألكين وبعد كده هيدي داي برومو ألكين. addition of HBr in presence of peroxide follows anti Markovnikov وهتدي ال فيزينال داي برومو ألكين. طبعا هنا في حالة ال HBr addition of HBr in absence of peroxide follows Markovnikov and gives a final product is geminal داي هالو ألكين. in presence of peroxide ال addition بيمشي anti Markovnikov وال final product is vizinal dihalo alkane. addition of ozone followed by water in presence of peroxide gives the corresponding two carboxylic acid. reaction with 1,3-butadiene the alkyne will act as dienophile, it will add to the diene 1,3-butadiene to give cyclic product which is isolated diene product. هنا ال two double bonds are isolated. reaction of alkynes with ammonical silver nitrate give silver salt. silver salt can be react with alkyl halide to give alkynes of higher number of carbon atoms. addition of water in presence of dilute sulfuric and warming at 60 degrees centigrade يحصل addition of water على triple bond to give enol. this enol tautomerize to give methyl keto. كده انتهت الـ reactions. thank you.